فری تھیاں۔ اڳلیاں میکوں جیڑھا نا اے گݙی ݙے ݙتی ہے، اے گݙی ݙیہدے پئے وے، اے گݙی میݙے ہینڈ اوور کر ݙتی نے، انہاں آکھیا چل بھئی۔ السلام علیکم آل فرینڈ، کیا حال چال ہے؟ امید کرینا سارے دوست خیر خیریت نال ہوسو۔ بسم اللہ پڑھ تے اڄ دا نیو ولاگ کرینے سٹارٹ۔ جیڑھے دوست بھرا نویں آئے ہن، جلدی نال راشد بھائی کوں چیک کرو، لائک، شیئر، سبسکرائب۔ ول کرینے اڄ دی مزیدار ویڈیو سٹارٹ۔ الحمدللہ دوستو، شادی دا اڄ جیویں تہاکوں پتہ ہے، اونویں تاں شروع کرݨ دی تھئی کھڑی ہے، لیکن اڄ آغاز ہے شادی دا۔ درود شریف وی پڑھیندا پئے، کیونکہ اڄ تہاکوں پتہ ہے کل ہوسی اپݨی بارات، اور اڄ ایویں سمجھو افتتاح شادی دا تھیندا پئے۔ میں چھولے شولے گھدی وینا، مہمان آئے ٻیٹھن تے تھوڑا انہاں کوں ناشتہ کروینا ہے، ول درود شریف دا ہے سماں، ول اوندے بعد اڄ ہک برات وی ہے تے او وی اٹینڈ کریسوں نال۔ باقی ساݙے کول موسم اڄ ایویں سمجھو بالکل ہی سموگ والا تھیا کھڑے، بالکل ہی دھند وغیرہ چھائی کھڑی ہے تے سردی دی لہر وی، پاݨی شاݨی تہاکوں پتہ آ ڳیا اپݨے کول تے فصلاں اپݨے سارے ختم تھی چکے ہن۔ تے ہݨ آپاں ایویں جلدی جلدی گھر پہنچدے ہیں۔ میں گھدی وداں چھولے تے ڄلدے ہیں، ناشتہ کروینے ہیں، آپ ہی ناشتہ کریسوں۔ اوندے بعد ول اڄ دی جیڑھا روٹین ہوسی میں سارا تہاکوں اپڈیٹ کریساں، کیونکہ اڄ تہاکوں پتہ ہے اڄ درود شریف دا سماں ہے، تھوڑا جیہاں اللہ اللہ کرویندے پئے ہیں۔ اوندے بعد اڄ آغاز ہوسی، اوندے بعد کل برات ہوسی برات والے دی۔ تے فی الحال اڄ ہک برات ہے، او وی اٹینڈ کریسوں، او وی اپݨے بھائی دی ہے، اپݨے وݙے بھائی دی برات اڄ ہے۔ تے او وی ڄلدا میں تہاکوں، او وی ساری صورت حال تہاکوں میں ݙسینا فی الحال۔ باقی جنہاں حالی تک وی راشد بھائی کوں سبسکرائب نہیں کیتا یار، تساں جلدی نال سبسکرائب کرو، ول ویڈیو دا مزہ آسی ݙیکھݨ دا انشاءاللہ۔ ہک ڳالھ ٻئی ہے کہ اڄ فنکشن ہوسی، اڄ فنکشن وݙا ہوسی، کیونکہ تہاکوں پتہ ہے اڄ لاسٹ ڈیٹ ہے، تے ایں واسطے فنکشن اڄ دا وݙا ہوسی ہوسی۔ اڄ دا اپݨے جگری یار، جگری دوست، سارے اہل و عیال اپݨے جتنے ہوسن سارے اکٹھے تھیسن اڄ۔ تے اڄ لاسٹ تہاکوں پتہ ہے ول جاگا دا انشاءاللہ فنکشن جیڑھا ہوسی، ٻہوں وݙا فنکشن ہوسی اڄ، مہندی دا ہوسی اڄ، ڈھیر فنکشن ہوسن اڄ۔ اڄ دے ول ایویں چساں آ ویسن سمجھو ایویں۔ بس ول تہاکوں میں کیا ݙساں، اڄ انجوائے والا، فل انجوائے والا۔ رات وی فنکشن ہئی، لیکن او وی تساں ولاگ ݙٹھا ہوسی۔ تے اڄ ول مزید آخری فنکشن ہوسی، اڄ دے ول چار چاند لڳسن تہاݙے بھرا کوں انشاءاللہ، تساں ݙیکھݨے۔ بیک دوستو، آ چکے ہیں گھر۔ گھر آ تے بس ایویں جوں ہی پہنچا، میکوں مل ڳئے ناشتہ، وی آئی پی ناشتہ۔ اے اپݨا اڄ دا مینیو جی جناب، چاول ہن، اے سئیں سالن ہک، اے سالن میں کھا ڳیا، او وی میں ایویں سالن پے تھیا۔ بس اے سارے سالن ایویں سمجھو اڄ دا ہی میرا ٹائٹ، ایویں سمجھو اے ناشتہ تھیندا پئے تہاݙے بھرا دا صبح سویرے دا اڄ دا ناشتہ۔ کیویں تہاݙے ناشتے ایویں ہوندن، میݙا ناشتہ ہیوے ایویں۔ باقی چھوہر کم شم کریندے ودے نے، سامݨے چیک کرو، اڄ جھاڑو شاڑو وی میدان وچ ݙتے نے، کیونکہ تہاکوں پتہ ہے رات the function ہوندے، دھوڑو دھوڑ ہئی۔ میں آکھے پاݨی شاݨی مار ݙیو جوان کوں، میں آکھے ٹیوب چھک تے سارے اتھاں پاݨی مار ݙیو، کیونکہ اڄ برات ہی آوݨی ہے۔ تے ݙوجھی ڳالھ ہے درود شریف وی اتھاں پڑھواوݨے۔ باقی نمبردار بھرا ودے تھے، او اپݨا گوشت آلیاں دے نال کمٹمنٹ کوئی تھیندی کھڑی ہے، کال دی بھئی میاں جلدی آؤ گوشت بݨا ݙیو۔ تے ایویں سارے کم یعنی کہ تھیندے پئن۔ باقی اڄ جمعۃ المبارک ہے، تہاکوں پتہ ہے، پہلے تاں تمام اہل اسلام کوں جمعہ مبارک ہووے ساریاں کوں۔ ہک دوستو ناشتہ کر کے تے میں ناشتہ کر کے جیویں فری تھیاں، اڳلیاں میکوں جیڑھا نا اے گݙی ݙے ݙتی ہے، اے گݙی ݙیہدے پئے وے، اے گݙی میݙے ہینڈ اوور کر ݙتی نے، انہاں آکھیا چل بھئی ایں گݙی اتے چڑھ تے ونڄ تے منجیاں بسترے ڈھوئے اڄ۔ تے کیونکہ تہاکوں پتہ ہے برات وی آوݨی ہے تے مہمان پراہݨے وی اڄ آمدے نے، ایں واسطے وی منجیاں بسترے چاوݨے۔ اے چھوہر میݙے منجیاں بسترے کٹھے کریندے ودن ایݙوں گھراں اچوں سامݨے، تے آپاں ایں گݙی اچ ہݨ لوڈ کر تے ول ڄلݨے سدھا گھر۔ تہاݙے علاقیاں دے وچ وی اے کلچر ہوندے کہ جیلے کوئی شادی خوشی ہووے یا اڳاں پچھاں کوئی نہیں فنکشن ہوندے، تساں وی ایویں اپݨے رشتہ داراں دے گھروں یا نال آلیاں ہمسایاں دے گھروں چارپایاں یا کوئی بسترے یا کوئی چیز تساں ایویں چیندے وے؟ یا اساں دا دوستو، اساں دا جیلے کوئی فنکشن ہووے زیادہ، کیوں اوویں آلریڈی ساݙے کول وی ماشاءاللہ کافی ہن، لیکن جیلے زیادہ عوام آوݨا ہوندے تے ول اساں نال آلیاں کولوں، اپݨے رشتہ داراں دے کولوں، علاقے یعنی کہ اپݨے ہمسایہ گیراں کولوں، ساریاں کولوں اساں اے چیزاں چا گھننے ہیں۔ دوستو، کافی سارا چارپایاں چا کے تے میں چا تے ول آیا۔ میں ایویں لنگھدا پیام، منتظر بھائی تے انتظار بھائی تے وقاص بھائی نہ جھل گھدے نا کہ نہ جی، اساں وی تہاݙے بھرا ہیں، دوست ہیں، تے ساݙے کولوں وی تساں چارپایاں چا تے ویسو۔ ول ہݨ انہاں کول کھڑے ہیں اتھاں کہ نہر دے سامݨے، او وقاص بھائی کھڑے تھئے، انہاں آکھے سئیں اتھوں وی چارپایاں چا تے ویسو۔ ول ہݨ انہاں کولوں چیندے پئے ہیں، بس ایویں گݙی فل تھی ڳئی ہے، بس تھوڑا جیہاں کھٹدیاں پئن ݙو چار، اتھوں اڳوں چیندے ہیں، ول چا کے انشاءاللہ گھر پڄدے ہیں۔ ول برات وی آوݨ والی ہے، ول برات کوں اٹینڈ کریسوں انشاءاللہ۔ سئیں منجیاں چارپایاں ساریاں آ چکیاں تے ہݨ لہیندے پئن جوان میݙے۔ اے سامݨے سارے ہی اپݨا پورے پلاٹ دے وچ جیڑھا منجیاں ہی منجیاں ہے، چارپایاں چارپایاں لا ݙتے سے۔ تے تہاکوں پتہ ہے عوام آوݨی ہے کافی۔ تے اے جوان میرے سارے لڳے پن، بسترے منجاں۔ اے کوئی تہاکوں پتہ ہے، اے کوئی شہر والیاں دی شادی تے نہیں، نوکریاں والیاں دی شادی تے نہیں، اے کساناں دی شادیاں ہوندین، اے دیہات تے ولیج دا کلچر ہوندے۔ اے دیہات والیاں دی شادیاں، کوئی عام شادی نہیں ہوندی۔ اے 8 ݙینہہ پہلے عوام آ ویندی ہے، 8 ݙینہہ پہلے رشتہ دار، اپݨے عزیز و اقارب سارے جمع تھیندن۔ تہاکوں پتہ ہے اتھاں خوشیاں تھیندن، اتھاں بڑے فنکشن تھیندن۔ اے کوئی شہر والیاں شادی نہیں، بس انویٹیشن ݙتا، موقع تے آیا تے جان چھڑائی، بس ایویں روٹی کھاݨا ݙتا تے جان چھڑائی۔ اے او شادیاں نہیں ہوندیاں، اے کساناں دیاں شادیاں ہن۔ اے وݙے دل والے لوک ہوندن، اے کوئی عام لوک نہیں ہوندے۔ اتھاں بڑے پروٹوکول ہوندن اتھاں۔ اے ہݨ میں جوان میݙا تھکیا کھڑے، میں تاں ول بس، میں ول تہاکوں پتہ ڈرائیونگ کیتی، ول میں منجاں شنجاں اتھاں چوایا آندا ہن، لیکن جوان ہݨ میݙے چیندے کھڑن۔ چلو کیویں ول شادیاں کوئی کرݨا عام ڳالھ ہے؟ بالکل۔ ہیں؟ شادیاں دے بڑے خرچے تھیندن۔ ایویں نا سئیں؟ شادیاں دے بڑے خرچے تھیندن، خیال نال میرا پتر، ایویں خیال نال، ہیں؟ ݙیکھو، ݙیکھو، ݙیکھو یار، ݙیکھو آرام نال، سکون نال، کہیں دا چار پنج چائے والے تروڑنا نہیں والے۔ اللہ دوستو، جمعۃ المبارک وی پڑھ ڳئے، ماشاءاللہ۔ ہݨ پڑھ کے ایویں گھر آئے ہیں، پہلے چارپائیاں رکھیا سے، ہݨ ماشاءاللہ چڑھایا وی آیا کھڑے، دیگاں وی چڑھایا، میں تہاکوں او ݙکھا ݙیواں۔ اے سامݨے تسی چیک کرو۔ اے سئیں آ چکے ویسے چڑھایا اپݨا گوشت سامݨے۔ واہ بھئی واہ۔ اے ہݨ برات آسی نا، اوندے بعد تہاکوں پتہ ہے ول اے ایں واسطے، انہاں واسطے پکیندے پئے، برات والے واسطے انہاں دا welcome کریسوں۔